الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قابل صد احترام جناب سید احمد خان سیفل صاحب، جناب فیض بلوچ صاحب، جناب قاسم رضا صاحب، حاضرین، ناظرین، سامعین، میں سارا باسلام، باسلام۔ میں اپݨی طرفوں، شعراء کرام دی طرفوں، آئے مہماناں دی طرفوں جناب حیدر شیراز صاحب دا انہاں دی کتاب میر کھݨی دا مبارکباد پیش کرینداں۔ تے ایں توں بعد میں زیادہ تبصرہ تاں نہیں کرݨا چاہندا۔ میں صادق ایہو کجھ آکھساں جو ایں دور حاضر وچ اپݨے ہم عصر نوجوان شعراء دا حیدر شیراز اڳواݨ شاعر ہے۔ اے سوہݨے تاں ساݙے دا پیکر ہے۔ اگر قاری حیدر شیراز کوں اگر نہ ݙٹھا تاں او سجھ نال سفر یا میر کھݨی کر کریں حیدر شیراز دا ضرور درشن کر گھنسی۔ جو حیدر شیراز اے ساݙے ایں سرائیکستان، ساݙے سرائیکی وسیب دے وچ بوڑھا جوان کہیں وی ذات دا مالک ہے۔ ضرور قاری خود فیصلہ کریسی۔ اے استاد محترم جناب شاکر دہلوی صاحب دا لڳا ہویا پودا اپݨی دونوں رابطہ، دونوں ادبی چمک دمک دے نال کتاب نال تہاݙے سامݨے موجود ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہیں کوں سلامت رکھے تے انہیں دے قلم زور عطا فرماوے۔ بہت اچھا کلام ہے سارے دوست۔ انہیں دی کتاب پڑھی ہوسی، جنہیں دوستاں نہیں پڑھی، او پڑھسن تے خود فیصلہ کریسن۔ استاد جناب شاکر دہلوی صاحب جہان تے ٹر ڳئے، دنیا فانی ہے۔ ایندے بعد استاد محترم جناب احمد خان طارق صاحب دا سایہ سلامت ہا، او وی جہان تے ٹر ڳئے۔ تاں اللہ سلامت رکھے حیدر شیراز کوں، اپݨی کاوش، اپݨی محنت، اس شخص نے نہ چھوڑی اور اپݨے آپ کوں سرائیکی وسیب دے وچ نشابر کیتس۔ خاص طور تے احسان پودا، اے نوجوان مایہ ناز نوجوان ہے ادبی حوالے نال۔ تاں جیندے صاحب کیوں نبھدی ہے کہیں ٻال یتیم الاناس توں پچھ۔ جو صاحب پہنچ ڳئے، اپݨے ٻالاں دے حقوق کوں صاحب پہنچ ڳئے۔ ڈھیر سارا پریشان ہے، لیکن حیدر شیراز نے اپݨی ادبی کاوش نہ چھوڑی، جو سائیں دی کیویں نبھدی ہے، کہیں ٻال یتیم الاناس توں پچھ۔ کہیں سائیں دی کیویں نبھدی ہے، کہیں ٻال یتیم الاناس توں پچھ۔ جھم جھم دا وقت پاݨا سانگے، پر میں ٻہوں تکھی باس توں پچھ۔ جھل جھڑکاں، جھل جھڑکاں فقط پناہ سانگے، کوئی مل پووی پکھی واس توں پچھ۔ شہید آج دے ہیٹھوں خاک سہائے، بے سائیں دی دھی نماز توں پچھ۔ دل سائیں دے کیویں نبھدی ہے کہیں ٻال یتیم الاناس توں پچھ۔ جھل جھڑکاں فقط پناہ سڳے۔ کوئی مل پووی پکھی واس توں پچھ۔ جیڑھی ݙاج دے ہیٹھوں خاک سہائے، بے سئیں دی دھی نمراس توں پچھ۔ او جیندی دھاڑ میکوں توں مات سݨے، کوئی صادق دی ارداس توں پچھ۔ واہ واہ۔ اللہ سلامت رکھے میکوں۔ تیݙے بعد تاں ہر کوئی کر لیندے، پر جہان لڳاوݨ سو۔ قاسم رضا صاحب۔ تیݙے بعد تاں ہر کوئی کر لیندے، پر نکل جہان لڳاوݨ سو۔ او میݙا ہر ارمان زبان رکھدے، میݙے ہر ارمان لڳاوݨ سو۔ اسمان میݙے میکوں سݙ آکھے، اسمان میݙے میکوں سݙ آکھے، میں ایں نادان لڳاویں سو، او میݙے آ صادق تے بچا آیا، کل ماں گستان لڳاویں سو۔ میݙے آ صادق تیݙی چاہ مایا، کل ماں گستان لڳاویں سو۔ میں بلوچ صاحب، توں ڄاݨو ہیں اوں ٻڈھڑی دا، جیڑھی کہیں دا خط مریندی ہئی۔ توں ڄاݨو ہیں اوں ٻڈھڑی دا، جیڑھی کہیں دا خط مریندی ہئی۔ اے متاں ناز بھڄا میکوں مل پووے، خود آپ ودی مل لیندی ہئی۔ اے وچ نال تاں یوسف نہ ملدا، اے جتنی سوچ رکھیندی ہئی۔ اے ہک صادق مصر پڄاݨی ہئی، ودی آس جناح ڳݨویندی ہئی۔ ہک صادق مصر پڄاݨی ہئی، ودی آس جناح ڳݨویندی ہئی۔ میں تیݙے ذہن شعور کوں پرکھݨا ہم، تاں آخری حجت ݙسائی۔ تیݙے ذہن شعور کوں پرکھݨا ہم، تاں آخری حجت ݙسائی نہیں۔ میݙی اکھیں تاڑی ٻدھ سجوائے، تیݙی عقل دے وچ ڳالھ آئی نہیں۔ اے توں رہ ڳئیں لاغذائی دے وچ، تیں اپݨی رمز وٹائی نہیں۔ اے میݙے صادق ساہ سکرات اچ ہن، میکوں تیں یاسین سݨائی نہیں۔ میݙے صادق ساہ سکرات اچ ہن، میکوں تیں یاسین سݨائی نہیں۔ جو سیف اللہ خان صاحب، جو دلڑی اداس نہ تھی، سئیں دا وصال تھیسی۔ دلڑی اداس نہ تھی، سئیں دا وصال تھیسی، پرہوں دے سر دا آخر ہک ݙینہہ زوال تھیسی۔ کوئی نئیں اتھاں کہیں دا، ریت اے ایویں جہاں دی۔ کوئی نئیں اتھاں کہیں دا، ریت اے ایویں جہاں دی۔ کہیں کوں سݨا نہ ݙکھڑے، الٹا ملال تھیسی۔ کوئی نئیں اتھاں کہیں دا، کوئی نئیں اتھاں کہیں دا، او ریت اے ایویں جہاں دی۔ کہیں کوں سݨا نہ ݙکھڑے، الٹا ملال تھیسی۔ رضا صاحب، جو روہی دے وانگ کر گھن، روہی دے وانگ کر گھن خود کوں نہ رول در در، دردیں کوں سانبھ کے رکھ، ملسیں تاں ڳالھ تھیسی۔ روہی دے وانگ کر گھن، خود کوں نہ رول در در، دردیں کوں سانبھ کے رکھ، ملسیں تاں ڳالھ تھیسی۔ بڈھے دی موت سوہݨا، سنڄے پندھیڑو ݙیندن۔ بڈھے دی موت سوہݨا، سنڄے پندھیڑو ݙیندن۔ میݙے اجڑ ونڄݨ دا دلبر کوں حال تھیسی۔ میݙے اجڑ ونڄݨ دا دلبر کوں حال تھیسی۔ چوݙی دے چن عاشق تھیسی جݙاں چکوری۔ چوݙی دے چن عاشق تھیسی جݙاں چکوری۔ ݙیکھیں سماج سارا تیݙے حال تھیسی۔ موسم بدلسی صادق، مقسوم جاں بدلسی۔ موسم بدلسی صادق، مقسوم جاں بدلسی۔ موسم بدلسی صادق، مقسوم جاں بدلسی۔ سوہݨی دے وانگ جڳ تے قائم مثال تھیسی۔ دلڑی اداس نہ تھی، سئیں دا وصال تھیسی۔ بس سب کوں منور جو ہݨ کلام پڑھدا پیا میں۔ جو چپ چاپ ہک نگر دا۔ دوست آہدن نا، صحیح۔ آہدن یار، تیݙا جیڑھا نا آرٹس کونسل دے وچ تے اتھاں امام شاعر بݨائی کھڑے تے تیݙا ناں نہیں آندا۔ میں آہدا یار ٹھیک ہے، بس جیڑھا کجھ ہے ٹھیک ہے۔ مائک توں بغیر پڑھو سر۔ تیکوں اتھاں امام شہر منی کھڑن، تیݙا یار اتھاں ناں نی ہوندا۔ میں آکھیے یار اے ڳالھ خیر ہی تاریخ ورقے ولیسی ہک ݙینہہ۔ تاں قاسم رضا صاحب میں تیݙی نظر پیا کرینداں، میݙا سوہݨا سڄݨ ہی جو چپ چاپ ہک نگر دا۔ اوہا ڳالھ ہے چپ جو ہاں، چپ چاپ ہک نگر دا، شاعر پیا الیندا۔ چپ چاپ ہک نگر دا، شاعر پیا الیندا، خود کوں پیا جیویندا۔ چپ چاپ ہک نگر دا، شاعر پیا الیندا، خود کوں پیا جیویندا۔ ہک بند یاد آویسی، میں ݙوجھا بند شروع کیتی، میں جو وسبے دا کرب اے، لوک ہن وڳڑدے ویندن۔ پہلا بند ولا سݨیساں تہاکوں، وسبے دا کرب اے، معاشرہ پڑھدے ودن، وسبے دا کرب اے، لوک ہن وڳڑدے ویندن، بھاݨ ہن اڄڑدے ویندن۔